Alors, on continue. Voilà, donc maintenant, on va travailler sur l'organisation de l'action du vendeur. Ça va? Alors, ce thème s'enregistre ou s'intitule l'organisation des tournées de visite. كما تعرفوا بانه ان كوميرسيال خاصو اورغانيزي خدمته وخدمته الاصليه هو لي فيزيت كليون دونك خاصو يجيري لاكتيفيتي كوميرسيال alors il faut gérer pour gérer l'activité commerciale on doit bon كيفاش نقول لها on doit faire يعني une planification واحد l'organisation ولا l'optimisation des tournées d'accord alors غادي نبداو غادي نشوفوا اشنا هي l'organisation des tournées donc هنا un vendeur gère un territoire qu'il doit valoriser avec des clients des prospects un chiffre d'affaires à réaliser sa tournée dépendra de la fréquence de visite aux clients et empruntera les itinéraires particuliers. Donc, alors, هذه les tournées de vente, خاصو يجيري le territoire ديالو يعرف كيفاش يدوز les bons routes, les bons moments باش ما يكونش عنده difficulté بالنسبة les déplacements ديالو. Ça va? Alors, les fréquences de visite. Les fréquences, يعني بأول حاجة je dois classer les clients ديالي واش كليان مزيان خاصني نزورو ديما أو لا كليان عيان خاصني بون بالعكس يعني نورمالمون الا كان عندي كليان مزيان راه اوتوماتيكمون اون فيزيت فوغا لافير ولكن كليون عيان خاصني ندوز عنده جوج مرات ثلاثه المرات هنا عقلتوا على الكلمه ديال بروسبي فروا بروسبي شو بروسبي فروا سي ان تيب دو كليون كي نيسيسيت بلوس دو فيزيت يعني خاصني ندوز عنده ماشي مره ماشي جوج وكليون شو يعني il est facile à détecter يعني un prospect chaud يعني كليان غير دغيا تهضر معاه تاخذ معاه البريز دو كوموند ça va donc un vendeur gère un territoire qu'il doit valoriser avec ses clients ses prospects d'accord خاصو يفالوريزي على حساب الشيفر d'affaires à réaliser donc sa tournée dépendra de la fréquence des visites شحال من فيزيت غادي يشوف وغادي نشوفوا les itinéraires particuliers alors وقفنا في لا فريكونس دي فيزيت يعني شحال من مره غادي نفيزيوتيو هذيك الكليان il dépend de la nature des visites effectuées de la qualité des clients كي قلت لكم كليون كاتيجوري A ماشي كليون كاتيجوري سي هادشي غادي نشوفوه في الماناجمنت ريلاسيون كليون ان شاء الله alors voilà pour leur potentiel exemple alors la vente d'un bien de consommation courante demande des visites fréquentes لأنه ديما تيتقداو الناس celle de biens d'équipement demande des visites plus espacées لأنه les biens d'équipement peut-être أنني نشريهم مثلا مرة في شحال مرة في je sais pas في 6 شهور مرة في العام عاد نشري أنا ان équipement إنما les achats courants تقريبا quotidien ولا hebdomadaire etc. Alors, la fréquence des visites est donc le résultat d'un fin dosage entre les besoins des clients et la disponibilité des vendeurs. Ça va? Alors, on continue. عندنا les itinéraires. Les itinéraires هما les chemins à suivre. باش نكونوا واضحين. أشنا هو itinéraire de tournée يعني أشنا هي الطريق اللي غادي نقبط. أشنا هي كيفاش غادي نرشم الطريق ديالي. Bâtir un itinéraire consiste à découper son secteur en sous-secteurs. correspondant chacune à une journée. Donc مثلا انا السيكتور مثلا كي قلت لكم ديال الحي الصناعي نضربو في النهار ما بقاش نقز من بلاصه لبلاصه صافا السيكتور المحاميد غادي نضربو في النهار ولا في يومين صافا يعني هذا مثلا هذا تقسيم بار اكزومبل وحنا غادي نشوفو دونك غادي نشوفو انواع التقسيمات اللي ممكن نديرو alors les itinéraires tiendra compte de la géographie ديال la ville يعني les axes routiers واش كما كاين les embouteillages كما كاينين les villes à traverser ou bien les montagnes عندنا les lieux de résidence du vendeur فين ساكن فين غادي يوصل le siège de l'entreprise المقر الخدمه ديالو le type des circuits possibles que nous allons dépasser détailler petit après ça va alors les tournées donc il y en a 4 tournées ça va ثلاثه هما اللي مخدومين بزاف هما اللي تخدموا عليهم بزاف الاولانيه هي مارغوريت شفتوها يعني دايره بحال ان سيركل مقسم سو فورم دو سو سيكتور يعني عندنا 4 A B C D ce sont des 4 sous-secteurs donc le secteur peut être divisé en
en 4 sous-secteurs, les A, B, C, D. Cool secteur, chaque jour, le vendeur visite une parcelle de chaque secteur. يعني تمشي visiter A1. Il visitera le mardi le secteur A1, le mercredi B1, le jeudi C1 ou le vendredi D1. Ça va? Donc, le cœur de Marguerite correspond en principe le siège de la société. L'intelaqa. Il y a par sous-secteur. Ça va? Donc, la semaine suivante, on va dire A2, B2, C2, D2. Semaine d'après, A3, B3, C3, D3. وحنا غاديين. دونك هذه هي الفكره ديال مارغريت انه تيمشي كي بحالاش تنقسموا كي قلنا لو مارشي اون 4 زون وكل زون فيها دي بارسيل على حساب التيب دو كليون. يعني كليون اللي هو مجهد في الأ غادي يمشي نهار 3 اللي كليون باردون. علاش s'il vous plaît مرزوق vous éteignez le micro. Merci. Alors هنا الأصل هو أن السيكتور تيتقسم en 4 sous-secteurs. Chaque jour هذاك الكوميرسيال il va visiter une parcelle de chaque sous-secteur. فهمتوا؟ يعني كي قلت لكم لاندي غادي يمشي يزور A1 او لا ماردي. انا علاش ما قلناش لاندي؟ لان لاندي بزاف تيتجمعوا فيه لي ريونيون لي رونكونتر البريباراسيون دي دوفي تيكونوا بزاف تيكون عامر ما تيكونش فيه لي فيزيت. اغلبيه لي فيزيت يدوزو بين 2 3 والجمعه. الوغ قلنا لو ماردي سيكتور A1 B1 mercredi C1 jeudi et D1 vendredi. وحنا نهار اثنين تنعطيو الرابور داكتيفيتي على داك السيكتور A1 B1 C1 D1. عاوتاني 3 غادي نبدا ب A2 B2 C2 و D2 وحنا غاديين اكسيتيرا. دونك هذا هو لا تورني مارغريت. الوغ الاصل عندنا بوغ فيغ واحد سميتو باش نشرح لكم مزيان. دابا في لي تورني لي ديسيزيون دو ماناجر سون امبورطونت. Ça va? يعني il porte sur l'organisation des tournées. يكون ما كانت هاد لا تورني impeccable ولا adéquate كل ما كانت راه العمليه كلها هي ناجحه. الوغ لي تورني ولا البلان دو تورني تيان كونت مناش لو كو قلناها تكلفه لو طون ياك ولا كاباسيتي دو شاك فوندور القدره ديال شاك فوندور بالنسبه ليه باش يزكي الامور. قلنا لو سونتر ديال هاد المارغريت هو سييج دو لا سوسيتي. تفهمنا؟ دونك ها حنا نشوفوا غراس ا سيت اورغانيزاسيون لو فوندور اي بريزون يعني موجود في شاك سيكتور شاك جور est présent au cours de la même semaine sur chacun des 4 sous-secteurs. يعني زاير A1 زاير B1 زاير C1 زاير D1 يعني داير كل شيء. Ainsi, il peut rayonner facilement sur l'ensemble du secteur et régler des problèmes éventuels. Dans un délai raisonnable. Bon, cette organisation lui permet de rentrer chez lui tous les soirs et de communiquer à sa société les commandes en fin de chaque journée. Ça va? Cependant, les distances peuvent être importantes et les coûts de vente élevés. يعني إلا كانوا المساحة كي تنقولوا les distances كبار و ça va lui coûter de l'argent. دونك هاد المارغريت راه ما صالحاش ليه. صافا حنا تنهضروا على كاع هادشي تيليق مثلا مدينه صغيره مثلا اللي ما غاديش نضيعوا فيها لا وقت ولا مصاريف. اوكي غندوزو للسبيرال. السبيرال شفتوها كيفاش دايره؟ غادي كي بحال الحلزون. الوغ هنا لو فوندور فيزيت بوندون لا سيمين سي كليون اون سيلوانيون دو سون ليو دو ريزيدونس. هو غادي هو تيبعد فهمتي؟ هو من نهار منين نطلق من دارو اولا نطلق من الخدمه ديالو هي في 1 هي لا فيزيت 1 هو غادي تيبعد وتيدور على لونتوراج وغادي تيبعد باش يوصل لي فيزيت ديالو. تفهمنا؟ يعني انتم شوفوا في 1 في 2 في 3 في 4 في 5 في 6 في 7 في 8 وحنا غاديين حنا تنبعدوا. لاحظتوا معايا؟ يعني شاك جوغ هو غادي وتيبعد
كمل النهار هنا تيمشي النهار الثاني ديريكت 8 9 10 هو غادي. Alors le vendeur visite pendant la semaine ses clients en s'éloignant de son lieu de résidence ou du siège de la société. يعني soi-disant هنا V1 تقدر تكون دارو كي مقدمه تكون الخدمه ديالو منين ما انطلق الخدمه. إلا عنده فواتور دو سيرفيس عنده في الدار ينطلق من الدار هو يخدم خدمته. إلا خاصو يديبلاصا جوسكا لا سوسيتي بور بروندر اون شارج سيت فواتور ديك الساعه تيكون لو ديبار سي لا سوسيتي. Alors le jour 1 il visitera ses clients les villes V1 V2 V3 et le jour 2 il reprend de ses clients V4 V5 V6. فهمتوني قبيله كي قلتها لكم يعني مثلا قلت لكم دار مثلا V1 V2 V3 النهار الثاني غادي يمشي ديريكت ل V4 V5 V6 صافا. النهار الثالث V7 V8 V9 وحنا غاديين حتى تكمل السيمانه هو غادي. Alors cette organisation permet de visiter régulièrement tous les secteurs, ça va, et de ne pas prendre des rendez-vous car les clients connaissent les jours de passage. يعني انا منين مولفه تنمشي مثلا 3 عند V1 V2 V3 راه عارفين هما 3 غادي نكون عندهم. مالين الاربع هما مثلا V4 V5 V6 صافا. مالين الخميس هو V7 V8 V9. مالين الجمعه هي V10 V11 V12 وحنا غاديين. Alors cependant le temps de déplacement sont longs لانه تيولي غادي وتيبعد et les frais de vie importants. Donc هذا هو l'inconvénient ديالها. حتى هي كي بحال مارغوريت عندها دي كو دو ديبلاسمون اي دي فري دو في اللي هما بيان سور ملي تنبعد راه خاصني ناخذ يعني ديجوني ديالي برا خاصنا نقدر ناخذ مثلا لي بوز كافي ديالي دونك سي كوتو بور لو كوميرسيال. لا تورني زيكزاك لا تورني زيكزاك دايره كي بحال كما تتشوفوا يعني كاين واحد الخط مستقيم وتنزيكزاكي بيناتهم يعني تلعب في لي زالونتور ديال داك الخط. Organisé autour d'un axe central de déplacement. Par exemple, un autoroute. يعني أنا مثلا من طنجة تنقبض الطريق من هنا لباب تكوالا شارع واحد. صافا. ولكن راه لي فيزيت ديالي تيدوروا على الحدود أو أطراف هذاك الشانطي. يعني مثلا لو كان مثلا لو ليو دو ديبار ديالكم باب تكوالا تقدروا تمشيو مثلا على شارع عسفي، تقدروا تمشيو على شارع الفاسي، تقدروا تمشيو على شارع محمد الخامس. سي كلير يعني كلهم شوارع اللي انا مثلا جو مو ديبلاس فيغ او تنبقى تندور يعني مثلا وصلت لكيليس ندوز لهاد العماره لهاد الجهه ولا هاد العماره لهاد الجهه وحنا تنديبلاصاو من زون لزون اولا من جهه لجهه اوتور دو ميم اكس دو ميم اكس. alors organisé au cours d'un axe central de déplacement مثلا autoroute par exemple انا ما تنهضرش على autoroute مي شانطي. le vendredi va juste ابعد مسافه ممكنه وحنا راجعين. لاحظتوها العكس ديال السبيرال تمشي من القريب للبعيد، الزيكزاك تمشي من البعيد للقريب. لاحظوا معايا va de V9 à V1 يعني كملنا الدوره ديالنا. le lundi soir le lendemain il commencera ses visites sur de retour. ça va de la part d'autres يعني انا مثلا مشيت طراس ديال محمد الخامس اولا ديال باب تكوالا وتنبقى تندور على الشارع اللي انا غاديه فيه. alors قلنا d'autres axes centrales le mardi V1 V2 V3 le mercredi V4 V5 V6 وحنا في نفس الشارع etc etc. alors permet de ne pas perdre du temps dans les trajets entre les visites, de diminuer. J'écoute, oui. Nous sommes de diminuer le temps de déplacement entre deux clients. Alors, cependant, les trajets sont souvent longs et les frais de vie peuvent être élevés. نعم، شي حد كان بغى يسول شي حاجة؟ ما سمعتكش مصطفى. واش مصطفى اللي تيهضر؟ واش مصطفى؟ مصطفى مادام. وي مصطفى؟ وي مصطفى اللي كان تيهضر معاك. اش قال ايوب؟ ما سمعتوش. ما سمعناش داكشي داكشي. انا عندهم بروبليم ما سمعتوش حتى انا. نور. المهم
إلا كان شي استفسار وعنده مشكل في الميكرو راه السيمانة الجاية on va faire le récap. Tranquille? ان شاء الله ماضي. C'est bien. Alors, qui قلت لكم, le vendeur va se rendre dans un premier temps chez le client le plus éloigné. Ça va? De l'entreprise V1 et visite les clients situés de part et d'autre de l'axe. يعني تنبقاو تندورو حنا autour de cet axe. فهمتوا؟ يعني تندورو هكا على اللي بيقول هاد الجي ولا هاد الجي وحنا غادي كي بحال تدور مثلا في شي قيصريه. الوغ وصلنا الرابعه اللي هي التخافل. التخافل هي ديك اللي في الكارطه. الوغ لو تخافل هنا السيكتور اي ديفيزي اون 4 او 5 زون. les visites pardon alors il est privilégié pour les grandes pour les grands secteurs. هذه ما كايناش بزاف ما تيخدموهاش بزاف. Cette tournée permet d'envisager une souplesse intéressante pour les secteurs géographiques importants. إلا كنا مثلا تندوروا على اليوم كازا غدا القنيطره غدا الماديه لا غدا باغ اكزومبل يعني تلعبوا على دي سيكتور اللي هما كبار تتسمى التخافل. Ça va? Donc trèfle privilégié pour les grands secteurs. هنا les tournées تيتقسموا تيكونوا انفيزاجي بلوس دو سوبليس يعني باين اليوم راه عندي كازا اولا اليوم غدا عندي كازا غدا عندي الرباط يعني هذا هو التخافل. سميتو محمديه اكسيتيرا مثلا مراكش لا غد ليه شيشاوه مجاط مجاط وشيشاوه بيان فوالا ايمين تانوت كذا. دونك تنشوفوا على حساب السيكتور جيوغرافيك تيكون كبير ما يمكنش نديبلاصا فيه كل نهار. فوالا. Alors finalement organiser les tournées consiste un des jeux importants de l'efficacité de la force de vente. Alors l'objectif est de concilier les exigences des clients et les impératifs de rentabilité de l'entreprise. Donc le coût d'une visite est généralement élevé. Aussi réserve-t-on les visites aux clients avec lesquels l'entretien en face à face est indispensable. Pour les autres, les méthodes d'approche différentes seront utilisées, qui بحال la télévente par exemple. Donc هذا هو المعنى. دونك اورغانيزي لي تورني خاصو بزاف ديال التفكير. خاصني نستي اشنا هي لا تورني لا بلوز اديكوات لمون سيكتور داكتيفيتي. الوغ على حساب تاع الافيكاسيتي باش تكون لا فورس دو فونت يعني الخدمه ديالها افيكاس. L'objectif est de concilier les exigences des clients et les impératifs de rentabilité de l'entreprise. Le coût d'une visite est généralement élevé. Aussi, réserve-t-on que les visites aux clients avec lesquels l'entretien en face à face est indispensable. Pour d'autres, نقدر نهضر معاهم par téléphone ونقضيو الغرض. D'accord? Alors, la préparation minutieuse des visites améliore l'efficacité du commercial. Elle sera menée avec soin en élaborant un plan de tournée impératif et préparant de visite. L'équipement informatique des commerciaux facilite aussi leur organisation et le fait de gagner du temps pour les visites. Ça va? C'est clair? Est-ce que c'est clair? Oui, madame. Oui, madame. Alors, vous avez des questions à la partie? Oui, madame. Oui, madame. Est-ce que vous avez des questions sur cette partie? Vous avez des questions, Shabab? Non, madame, c'est... Très bien.